بسم الله الرحمن الرحيم. مدوينك ودن بيهي وسهرده معدن تيه تمرت وحي ودي خلاف ديقاميد وكوصة بسل معدن تيه قبل كستناك رنتي هالك اوحا كتش تحالد اهدو قطرة وكوصة بسل معدن تيه وصفوين شرع دراء شركة صفوين شرع دراء لي سنلوسي ايالك دادك شعب كايرسو مال لان كودا قان اي بوب ايو وحويا المحايا هدي اي كوهايا رنتي مدوين كودن بيهي أنتي مدحلات كان وصولوا على حكومة المصبيحي وسارد معنت واحد بالوضي إنه أي سفوي شرع الدراء يكون بحصل لي سنة شرع الدراء واحد بالوضي إنه يدك معدن تودي يدقان كودي أي شركة أتشاني بقى أنتي لي سنة وصي صي صوب بوابان أيضا أي خطر أمني يمد عاف ما بقى كتران قبل كسنة وحعان كوي هاي أبو وهضم كوي هاي ومعدن تا كل الدوانة دلك waxaan ognahay muddooyinka u dambeeyay cabashada weyn ee shacabka reer Soomaaliland deegaanka amba gobolka sanaa ku dhaqan ka soo yeeraysay oo ku saabsan muranka macdanta oo waliba shirkado waxa weeyaan maxaa haydeen sifo gacan ku rimisa loogu siiyay leesano shacabka ku dhaqan gobolka sanaa waxa soo weyn uga cabanayaan shirkado oo wataan dad ajaaniba shirkado dhawaan u la siiyay leesanada oo dhamaantoodu كهر من أيا حيرك معدن تي وسارد معدن تي تورط كل قنط حيرك سوح شيء جيا إن أنا ليس لسين كرين إن أنا محاوي المحاوي هذي إن أنا سيف الشرع درا ليس لسين كرين شركة أم بعيد أنا دت كديجان كم ببشر هالشيء سلاحين دقموين كم بمجالوين ك كعمان أيا قبل كسنة وحكم إذا كرين عادود كرين حاد يعل دبر يوم ميت رنتي dalka dad ajaaniba oo cadaana oo aan wax iskaafa wadan amba wax ciidana wadan baa loo diray dadka shacabka deegaankaas amba magaalooyinka aan tilmaamay joogaana way iska soo saareen waxay taas ka dhigan tahay in la doonayo in la abuuro khilaaf in la doonayo in la abuuro isku dhac dadka macdanta deegaanada ku nool iyo shirkadaha macdanta qodanaya ee halka jooga in isku dhacaan halkaana laga xoqo nambar ah in dadkaas iska hor yimaadaan waxaan cod dheer ugu sheegaynaa shacabka reer Soomaaliland meel kasta ay joogaan boqol ka cisho oo haray amba shan iyo sagaashan ka cisho oo haray xukuumadda Musabiixi liisanka bixisa waa sharci darro heshiiskay gashaa waa sharci darro shirkad kasta oo idin timaada oo liisan sidata oo liisan cusub la soo siiyey waa diida ha aqbalina waa sharci darro waa boob waxa weeyaan waa bareer cad oo ay dadka lagu boobayo hantidoodii iyo macdantoodii waxaan ognahay maanta meel walba oo ka mid ah Soomaaliland oo macdan laga qodo ama macdan lagu sheegay inay dadka deegaanka iyo dadka macdanta doonaya ay iska hor yimaadeen oo ishaystaan waxaas oo dhan mas-uuliyadeeda ah waa wasaaradda shaqadii qaranka loo igmaday baal martay waa wasaaradda ayidii boobka iyo dhaca qayb ka ah waxaan la wasiirka soo jeedinayaa wasiir shaqadan horena waan kugu sheegnay digniintaas وشغدن هدي أنا تقرن كأو هاي كرين بالله عليكم دتك شعب كأي شركة ها هسكور كين إن شغدا وما دوبرنا وشغدا سكت كوسكعس وحنقولنا هاي وي كهر إن قبل كسنة قبل دقمة عرقاو أي سوق عن سارين وسيرك كحجين كمعدن تي تمرتو يني كم إذا وحويان شعب كريس وما لا نوم الحلقة ماذا يقول سوق عن سارية وحويان معدن تا الكاس فيها يوم مرة waxaan ognahay inanka barastaafka haysa gobolka sanaag inuu qayb ka yahay inuu muranka qayb ka yahay inuu dhibaatada sanaag lagu hayo qayb ka yahay uu shirkada uu gacan maxaa weeyaan maxay ahayday uu gacanta kula jira isagu rag kale reer Soomaaliland oo xilal xukuumadda ka haya amba dhaqan sheeganaya amba xilal haya ay shirkadaha qayb ka yihiin wax boobaya shacabka reer Soomaaliland mar waxa weeyaan mudaxileedkii xukuumadda Muuse Bixi uu dhamaaday boqol cisho wax ka yar baa halay maanta musabbixi waxa horay shan iyo sagaashan cisho horay maantana marka laga jiro waxa horay afar iyo sagaashan cisho horay musabbixi wuu tegey xukuumadda kulmiyeena way dhacday wax kasta oo ay idinla timaado heshiis oo ay gashaana waa xaaraan iyo baadir waxaan u soo jeedinaa haddaan xisbiga wadan waxaan u soo jeedinaa shacabka reer Soomaaliland shirkad kasta amba cid kasta sifo sharci darro idinla timaada liisan sidata waa sharci darro وحاران وبادل وبوب عد وحكومة دو مصبح أي وضو ويدون سنة كوب سياشة كاعشة وهاري معدن تدلك إلى ديدان إلى سكسو صارتان
إن أتكون صوص أرتانو ديدان وحويان أرنتاسي وحكلوه شرته خطر وين أو آه خطر عافي ما كيم كذا لقبو فينا يو وحويان ما لها معنى تلاقيها لي وحكينسا خطر عافي ما حنون عند وديسا اللي هلي دونين بيكينسا رنتي وحليها بدلك وحليها هي وح لا سحية حيرك حيرك معدنته حيرك سويح الشيء يا سفوين كلو جوب حيال اللي استنده لما أنتود وحكهري مادين وسارد معنته يعتبرتو حيرك وكهرتم حيرك معنته وكهرتم وين لات كمرد قنتو وين تجيبس وحوي و ودستور تجيبين وحير تجيبين وأنا حوي جف شرعية ومدى الشعب كرسو ما لاك كشيء وسارداس قذف بدي تجيبسي وساردو وحكم إذا قذف كسد حتمنات قذف كسجالات قذف كتمنات وقذف كسديدات حيرك معدنت لما أنتود وحوي وحو سعدوا شيقيا سفها دتك الديجان ك كنا المعنى تلاقيها ليش الشركة ذا اللي ثانية سيا أول حياة لما أنتوا وش بيسوي سارد أنتوا واحد الشعب كريسو ما لقوا باقينا واحد الشعب كريسو ما لقوا سوتش دينينا حكومة المصبيحي وقت يدو لما هذا إعادة ستي إن مالو والبميل دبكو قبطه إعادة ستي إن مالو والبميل حوضه إن الشعب كريسو ما لان قرد دبلس وديبتو وحن شعب رئيس المال لو شيء هنا كدكتوناتان إن لو تقولين إلى شتان إن وح كصوص فك الصوص العذراء اللي ما ضو إن هذا وح ويا المحيط كهرت ما ضو وديدان بقول عشوا هري بقول خا عشوا هري وح ويا وح دوني سا إن هنتدين يرسوس كنا دلك الغوب بيراء بافتو وحن كدكينا وأنا وقدكينا حكومة المصبيحي إن كل دقن تصير فك الصوص العذراء كهرت ما هي إن كل دقن تصير فك الصوص العذراء ومدة كهر كينية وانتوا كدكينا بقولكنا عشان ذي هذا وحنا يقدر سومالي الآن وين أركتي وحاد وحوي نص وقبة تاني ينتي أهجر دامة وقي سن كري سن ينتي دبعت وقي سن كري توه وسوقي ستين شعب كام مساكين تايا ظلم كي باب كي مسق ما سقى كود شيء ورمان تا وحوي ين لا سياش كع عشان ذي هذا إنه هذا هي اللي بتجي في التجا سلام عليكم وين أنا أبي يصير لو صعنا الحين سومالي الآن يوتو قبلي أقول لك بريغا بحاي gobolka tuqdheer beetigeen ay tiriyaan oo saahil beetigeen oo goboladii oo beetigeen idinka ka xisbi ahaan sida uu aragtay safarka madaxweynuhu wallahi niyow anagu tiktanka muuse bixi tagay saakun baan u deewaa ku waabareysanay laakiin wax micnaheena inaga noo sameeyaysa ma jirto waxa ku sheegay shacabka reer Soomaaliya muuse bixi way kala tageen shacabka reer Soomaaliya muuse bixi way kala tageen muuse bixi lixdaas sano todobaad sano dalka hayay شعب كره سومال لان واحد قارن مال أنا ولي يود قارن رشدي يي دلدي يهرو مركي أي صدق كسرنا كسر نالونيين دبة ونقطة رشل الآن وحوي يعني محي هذا يا شعب كره سومال لان ومصبيحي حكومة دي سكوردين مركي أي صفر كوب حي وتجي قولا بريقو وحيلات هاي نال وح معنا وبورنا شعب سومال لان أول لي هاي أنا شرين يرو راقو ده كسر ده هو شغال دي محاولين قبلنا